یا دا محبوب دا کلی مینا عجیبا دا او زی زوڑکم دا لاغس تازادا نوم دی وشوی دا دڑکورتا میرا غدینو او واپس نزی سنیاز بنا بالمنادا یا چی مثال بلدزمکی پسر نیشتا او ها خلی درب کور خان کعبادا نو دامن ما چی تور تور غرنا دا مکی دینو خدا هرا دا غاری سخلی قصادا یا پالا قسم دا یو بلنا خستا دی او که محراب دی که منبر کی روزادا نو پارزے کی دمینی خوشبوی دنو او کسفاک دا بلال زان خانا دا یا بختوری دروازی نور همشتا خوی دا باب السلام زان لمرتبا دا نو پاکتو کتو یسترگی نو مڑیگی نو او شن گنبدا سر خلی منارا دا یا دار زال زال خلی خوندی او